عليڪم دوستو هي آهي ادا تون ڪير آهين نه نه پير ظهير ادا هي آهي پير ظهير ۽ سلام يا علي مدد ڪنداسي ويرين جي وستي سنڌ ٽي وي تي هڪڙو ميگا سوپ اچي رهيو آهي ۽ هن جي رڪارڊنگ جاري ساري آهي تمام خطرناڪ ڪردار ڪيو آهي قمراڻي صاحب جڏهن به ڪيو آهي ڪنهن ڊرامي ۾ ڪردار ڪمال ڪردار ڪيو وڏو آرٽسٽ الله خوش ڪندس شابس زبردست زبردست وڏيون وڏيون مهربانيون ۽ جمالي به آهي اسان سان گڏ هليا جمالي هليا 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 قمبراڻي حسين ان ۾ وڏو ڪردار آ وڏو هي ايڪشن ۾ آ ڏسون ٿا ته ڇا ٿو ڪري هليا محفوظ هليا لو يو ۽ هينئر اسان تياري لڳي پئي آ ويرن جي بستي سنڌ ٽي وي جو سوپ ان ۾ وڃون پيا ٿا ۽ هي سڄو آئوٽ ڊور لوڪيشن ۽ شوٽ هلي پئي ٿي ۽ مزو اچي پيو ٿو سنگت ڏسو ڏاڍو بهترين ڪم هلي پيو ٿو شاهه صاحب جي محنتون دوستن جون محنتون ۽ اسان جون به محنتون هلن ٿيون واهه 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 مون کي پنهنجي پاڻ تي ڪاوڙ ٿي اچي ته مون فيروز خان.